أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسان ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب خاللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ كىتابتىن دەرس قىلغان بولۇپ، دەرسىمىزنىڭكى، بىز بۇ يەردە القسم الأول في الأدلة الشرعية دېگەن مۇشۇنىڭ ئۆزىدە، داۋام بۇ يەرگە كېلىپ، بۇ يەردىن، بۇنىڭدىن بىر نېمە؟ شەرئىي دەلىللەردىن، ئەدىللەت شەرئىيە، مەسىلەن، بىر قانچىنى سانىغان بولۇپ، ئۇنىڭدىن بىرىنچى قۇرئان بولدى، ھەممىلەر مەرۇپ. مۇتتەپەق بولغىنى ۋە مۇختەلەپ بولغان بىنى ھەممىسىنى بىر قاتار يۇقىرىدا ئىجمالىي دەپ ئۆتكەن. ئەمما بىرىنچى بولغان دەلىل ئەۋۋەل بولغان قۇرئانى كەرىم. بۇنىڭ قۇرئانى كەرىمنىڭ خۇسۇسىيىتى، قۇرئانى كەرىمنىڭ ھۆججەتلىكى. بۇنىڭدا قىسقىچە توختىلىپ ياكى بۇنىڭ بىلەن تونۇشۇپ ئۆتكەنتۇق. ئەمدى بۇ قۇرئانى كەرىمنىڭكى نېمىسى؟ ئىئجازى ۋە بۇ قۇرئانى كەرىمنىڭ ئەركانلىرى. بۇنىڭ مەنىسى، ئىئجازنىڭ مەنىسى ۋە ئۇ قۇرئان، ۋە ئۇ ئىئجازنىڭ ئەركانلىرى. مۇشۇ يەرگە كېلىپ توختاپ قالغانتۇق، كېلىپ توختاپ قالغىنىمىزدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ تۇرۇشىمىز ئىنشائاللا. دەيدۇ مۇسەننىپ، معنى الإعجاز وأركانه. ئىئجاز دېگەننىڭ مەنىسى ۋە ئۇ ئىئجازنىڭ رۇكۇنلىرى دەيدۇ. الإعجاز معناه في اللغة العربية نسبة العجز إلى الغير وإثباته له. يقال أعجز الرجل أخاه إذا أثبت عجزه عن شيء، وأعجز القرآن الناس أثبت عجزهم عن أن يأتوا بمثله. ئىئجاز دېگەن گەپنىڭ ئەرەبچە مەنىسى، يەنى بىر ئاجىزلىقنى باشقىلارغا نىسبەت بېرىش ۋە ئۇ غەيرىنى ئۇ ئەجزغا ئىسپات قىلىش دەيدۇ. ۋە ئۇ ياكى ئەجزىنى ئىسپات قىلىش ئۇ غەيرىگە. ئۇ ئەجزىنى ئىسپات قىلىشتۇر ئۇ غەيرىگە دېگەن گەپ دەيدۇ. ئىئجاز دېگەننىڭ مەنىسى لۇغەتتە. دېيىلىدۇ، پالان بىر ئادەم ئۆزىنىڭ قېرىندىشىنى ئاجىز قىلدى دېگەنلىكنىڭ ئۆزى، يەنە ئۇنى بىر نەرسىدىن ئۇنىڭچۇ ئاجىز ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بەردى دېگەن گەپ دەيدۇ. يەنى ئاجىز قىلدى ۋە ئاجىز قىلدى قۇرئانى كەرىم، ئىنسانلارنى ئاجىز قىلدى دېگەن گەپ، يەنى ئۇلارنىڭ ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى كەلتۈرۈشتىنچۇ ئاجىز قىلدى دېگەن گەپ، لۇغەت مەنىسى بۇ دەيدۇ. ولا يتحقق الإعجاز أي إثبات العجز للغير إلا إذا توافرت أمور ثلاثة. ئەمما بۇ ئىئجاز دېگەن گەپ مەيدانغا چىقمايدۇ، مەۋجۇت بولمايدۇ. يەنى بۇ ئەجز دېگەن گەپلەرنىڭ ئۆزىنى، ئەجز، ئاجىز كېلىش دېگەن گەپلەرنىڭ ئۆزىنى باشقىلارغا ئىسپات قىلىش ۋۇجۇدقا چىقمايدۇ. لېكىنلا ئۈچ ئەركان، ئۈچ نەرسە كامىل بولغان چاغدا ئانىڭدىن كېيىن مەيدانغا چىقىدۇ دەيدۇ. بىرىنچى، ئەتتەھەددى. ئەتتەھەددى دېگەنلىكنىڭ ئۆزى، ئەتتەھەددى، يەنى ھېلىقى ماۋۇ ئىنگلىز چاللېنجى دېگەندەك گەپ ئەمدى بۇ. بىزنىڭ ئۇيغۇرچە نېمە دەيمىز ئەمدى بۇنى؟ تەھەددى دېگەن ھېلىقى مۇنداق نوچى بولساڭ، مەيدانغا چىقە، مەن بىلەن بىر تۇتۇشۇشقا دېگەندەك. مەن ھازىر ھەممە مەيدان سورۇن ھازىر. ئەگەر نوچى بولساڭ، مەيدانغا چىقە. بۇ گەپنىڭ، بۇ مۇشۇ ئەمدى تەھەددى دېگەن گەپ مۇنداقراق چۈشەنسەك بولىدۇ. تەھەددى، يەنى، أي طلب المباراة والمنازلة والمعارضة. يەنى مۇبارات، بەس مۇنازىرە بېقىشنى تەلەپ قىلىش. يەنى چىقە ئوتتۇرىغا دېگەندەك. والمنازلة، چۈشە ئوتتۇرىغا دېگەندەك. ۋەل مۇئارەزە، قېنى كۆرسىتىگەن بولسا كۆرسىتە، گۇڭپاڭ بولساڭ، بىڭسىڭ بولسا، سېنىڭ ئالاھىدە سېنىڭ نېمەڭ بولسا، ئارتۇقچىلىقىڭ بولسا، بۇنى كۆرسىتە دېگەندەك، مۇبارات ۋە مۇنازىرە ۋە مۇئارەزە تەلەپ قىلىش. بۇ ئۈچ رۇكۇننىڭ بىرسى بۇ. بىرسى قايسى؟ تەھەددى. ئىككىنچى، ۋەسسانى أن يوجد المقتضي الذي يدفع المتحدي إلى المباراة والمنازلة والمعارضة. ئىككىنچى، ۋەسسانى أن يوجد المقتضي. بىر، ئۇنىڭ بىر تەلەپ قىلغۇچى تېپىلىش، بولغان بولۇش كېرەك. شۇنىڭكى تېپىلغاي بىر تەلەپ قىلغۇچى. مەسىلەن، خۇددى بىر ئىككى پەلۋان بىر-بىرسى بىلەن بىر مەيدانغا دىڭ قىلىپ، قايسى نوچى، قايسى ھەقىقىي پەلۋان، قايسى ساختا پەلۋان بولغان بولسا، قېنى نوچى بولغان بولساڭ، ئوتتۇرىغا چۈشە. مۇنداق بىر تۇتۇشۇپ باقايلى دېگەنگە ئوخشاش، بىر تەرەپ ئۇنىڭدىن تەلەپ قىلىدىغان گەپتە، چىقار ئوتتۇرىغا، ئەگەر نوچى بولغان بولساڭ، ھەقىقەتەن سەن باتۇر پەلۋان بولغان بولساڭ دېگەنگە ئوخشاش، ئۇنىڭدىچۇ، ئاشۇ بىرسى، ئۇ نېمە قىلغان بولۇشى كېرەك؟ بىر مۇقتەدى، بىر تەلەپ قىلغۇچى مەۋجۇت بولۇش، بولغان بولۇشى كېرەك. شۇنىڭكى تېپىلغاي بىر تەلەپ قىلغۇچىنىڭكى ئىتتىرىدۇ بۇ تەلەپ قىلغۇچى مۇتەھەددىنى. ئەل مۇتەھەددىيە، ئاشۇڭىزدا تىكمۇ تىك تۇرىدىغان، ئاشۇنىڭغا يۈزمۇ يۈز تاقابىل تۇرالايدىغان دەرىجىدە، ئاشۇنىڭچۇ شۇنداق كۈچلۈك ئىكەنلىكىنى داۋا قىلغۇچىنىڭ ئۆزىنىچۇ ئىتتىرىدىغان، نېمىگە ئىتتىرىدىغان؟ بىر مۇبارات، ئۇنىڭ بىر نېمە، بەس مۇنازىرە قىلىش، بىر مەيدان چۈشۈش ۋە ئوتتۇرىغا ئىككىلىسى چۈشۈش ۋە بىر-بىرسى تىغمۇ تىغ كېلىدىغان كېلىش، مۇشۇنىڭغا ماي تەھەددى قىلغۇچىنى ئىتتىرىدىغان بىر مۇقتەدى، بىر ئاشۇنىڭچۇ تەلەپ قىلغۇچى بولغان بولۇشى كېرەك دەيدۇ. ئۈچىنچى، ۋەسسالىسۇ ئەن يەنتەپىئەل مانىئۇللەزى يەمنەئۇھۇ مىن ھازىل مۇبارا. ئۈچىنچى ئەركان، بۇنىڭ ئۈچ ئەركان، يەنى ئۈچ شەرت بولسا بولىدۇ، ئىجازنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن دېگەن. ئۈچىنچى، شۇنىڭكى يوق بولغاي، مۇشۇ مۇباراتتىن، مۇشۇ مۇسابىقىگە چۈشۈشتىنچۇ، ئۇنىڭغا توسۇپ قالىدىغان بىر توسقۇچى بولمىسا بولىدۇ. مەسىلەن، ئىككى پەلۋان بىر-بىرسى بىلەن ئوتتۇرىغا چۈشمەكچى بوپتۇ. بۇنىڭ بىرسىنىڭ تەلىپىگە بىنائەن، يەنە بىرسىنى ئۇنى ئەگەر نوچى بولساڭ ئوتتۇرىغا چىقە دەپتۇ-دە، بىر مۇقتەدى بىرسى تەلەپ قىپتۇ. سەن ماڭا، مەن پەلۋان، سەن ماڭا، يۈزمۇ يۈز كېلەلەيمەن، سەن بىلەن مەن سەندىن قېلىشمايمەن دېدىڭ. ئەگەر شۇنداق بولغان بولسا، ئوتتۇرىغا چىقە دەپ، دېگەندە، مۇنداق مۇقتەدى بولغان بولسا بولىدۇ دەيدۇ. مۇقتەدى، مۇتەھەددىيەنى ئىتتىرىپ ئىتتىرىپ تۇرىدىغان مۇبارات، مۇنازىرە، مۇئارىزىغىچۇ ئىتتىرىدىغان مۇقتەدى بولسا بولىدۇ دېگەن. ئەمما شۇ تەلەپكە بىنائەن ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، مۇشۇ مۇسابىقە چەكلەيدىغان بىر مانى بولمىسا بولىدۇ. كى، ئۇ ئىككى تەرەپنىڭ بىرسى، مەسىلەن، ساق-ساغلامكەن. ئاي، بىرسىنىڭ يا مىجەزى يوقاپ قاپتۇ. يا بىردە بىر پۇتلا كاشاڭ باركەن. تىغمۇ تىغ، تىغ، تىغدەك. يا بىرەر ئەزا، يا قولى، يا پۇتى، يا سۇنۇپ كېتىپتۇ، مەسىلەن. ئاشۇ بىردە بىر ئەھۋاللار بىلەن، ئاي، تىغمۇ تىغ تۇتۇشۇش. ئاشۇنىڭ بىلەن ئاشۇنىڭ بىلەن ئوتتۇرىغا چۈشۈش ئۈچۈن توسسا ئاشۇنىڭغىچۇ تىغمۇ تىغ تۇرالايدىغانغا بىردە بىر مانى باركەن. مەسىلەن، ئۇنىڭ بىر، ئۇنداق بىر مانى بولمىسا بولىدۇ. ئۇنداق بىر توسانچى بولمىسا بولىدۇ. دېمەك، بۇ، قۇرئانى كەرىمنىڭ بۇ يەردە مۆجىزىلىكىنى، مۆجىزە ئىكەنلىكى ئۈچۈن، مۆجىزە دېگەنلىكنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن ئۈچ شەرت بولغان بولىدۇ. بىرى تەھەددى، ئىككىنچىچۇ بىر مۇقتەدى بولۇش، ئۈچىنچىچۇ مۇشۇ مۇباراتتىن چەكلەيدىغان بىر مانى بولمىسا بولىدۇ. باشقا قارشى تەرەپنى، قارشى سەپتىكىلەرنى، ئەگەر نوچى بولساڭ ئوتتۇرىغا چىقە، چىقىپ باقە، مانا سەن سۆزلەۋاتقان، مۇشۇ سۆزۈڭنىڭ ئۆزىدىن، سەن گەپ قىلىۋاتقان، سەن قوللىنىۋاتقان ھەرپتىن، سۆزنىڭ ئۆزىدىن، مۇشۇڭدىن بىرىككەن بۇ قۇرئانى كەرىم شۇ، مۇشۇ كەلىمە شۇ. ئەگەر نوچى بولساڭ، سەنمۇ مۇشۇ قۇرئانى كەرىمگە ئوخشاش، ئۇنىڭ ئوخشىشى ئەمەس، 10 ئايەت ياكى بىر ئايەتكىچىلىك بىر نەرسە كەلتۈرۈپ باقە دەيدىغان، مۇنداق بىر مۇقتەدى، ئۇنىڭ تەقەززاسىغىچۇ، ئاشۇ مۇقتەدىنىڭ تەقەززاسىغا بىنائەن، قارشى تەرەپنىڭ ئوتتۇرىغا چىقىشى ئۈچۈن بىردىنبىر توسقۇنچى بولۇپ قالسا بولمايدۇ. مەسىلەن، ئۇنىڭ لۇغىتىنى بىلگەن بولۇشى كېرەك، تىلنى. ئۇ تىلنى بىلمەيدىغان باشقا تىللار قىلىپ قالسا، ئۇ مانى مەۋجۇت بولۇپ قالغان بولىدۇ. ئۇنداق مانى مۇنتەپى بولۇشى كېرەك، يوق بولۇشى كېرەك. پاساھەت دەرىجىدە ئىلمىي قابىلىيىتى، مەسىلەن، ئاشۇنىڭغا ئوخشاش بولغان بولسا بولىدۇ. ئەگەر بىردە-بىر ئۇنىڭ ئۈچۈن بىر توسانچى بوپتۇ. مەسىلەن، تىل راۋان بولۇشى كېرەك ۋە ھاكازا دېگەندەك بىر مانى بولمىسا بولىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ ئىئجاز دېگەن گەپ شەكىللىنىدۇ. مانا ئۈچ خىل رۇكۇننىڭكى مەۋجۇت بولغان شەرت ئاستىدا دەيدۇ. مەسىلەن، فإذا ادعى رياضي، فإذا ادعى رياضي أنه بطل نوع من أنواع الرياضة وأنكر عليه دعواه رياضي آخر، فتحدى مدعي البطولة من أنكر عليه وطلب منه أن يباريه أو أن يأتي بمن يباريه. وهذا المنكر مع شدة حرصه على إبطال دعوى هذا المدعي، ومع أنه ليس به أي مرض ولا له أي عذر يمنعه عن مباراته وعن الإتيان بمن يباريه، لم يتقدم لمباراته ولم يأت بمن يباريه. فإن هذا اعتراف منه بالعجز وتسليم بالدعوى. قانداق دېسە، ئەمدى بۇ، بۇنى ھېسسىي بىر نېمىلەر بىلەن تونۇشتۇرۇۋەتتى. بۇ مەنىۋى، بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىئجازى، بۇ ئەھۋاللارنىڭ ئۆزىنى تېخىمۇ روشەنلەشتۈرۈپ، مۇئەللىپ بۇ يەردە بۇ رىيادىي بىر سپورتچىغا تەشبىھ قىلىۋاتىدۇ-دە. مەقۇلنى، مەنىۋىنى، ياكى مەقۇلنى مەھسۇسقا ئوخشىتىپ، تېخىمۇ روشەن بولسۇن ئۈچۈن بۇ يەردە بۇ مىساللارنى دەۋاتىدۇ. قاچان بىر ئىددىئا قىپتۇ. ۋاي، مەن نوچى، مەن زا كۈچلۈك، مەن زا شۇنداق بىر پەلۋان دېگەنگە ئوخشاش بىر سپورتچى، أنه بطل نوع من أنواع الرياضة. سپورتنىڭ تۈرلىرىدىن بولغان بىردە بىر تۈردە مەن زادى ھەقىقەتەن مەن باتال، مەن پەلۋان دەپ پەلۋانلىق داۋاسىنى قىپتۇ. قىلغان بولسا ئۇنىڭغا قارىتا ئۇنىڭ بىر داۋاسى ئىنكار قىپتۇ ئۇنىڭغا، ئۇنىڭغا قارىتا ئۇنىڭ داۋاسىنىچۇ يەنە بىر سپورتچى، ياق، سەن تېخى ئۇ دەرىجىدە ئەمەس، سەن تېخى ئۇ يەرگە يېتەلمىدىڭ، سەن تېخى ئاجىز، سەن تېخى تۆۋەن دەپ ئۇنى يەنە بىر داۋاچىچۇ، يەنە بىر سپورتچى ئۇنى ئىنكار قىپتۇ. فتحدى مدعي البطولة. ئۇنداق بولغاندا تەھەددىي قىلىدۇ-دە، بۇنىڭ تەلەپ قىلغان بولىدۇ-دە. باتۇرلۇقنى تەلەپ قىلغۇچى، دەسلىپىدە مەيدانغا چىققۇچى، ئېنىڭ ئىنكار قىلغان ئادەمنى، مەن مۇشۇنچە كۈچلۈك، مەن مۇشۇنداق بىر پەلۋان، مەن مۇشۇنداق بىر سپورتچى دېسەم، ئۇنىڭغا ئۇنىمىدىڭ. ئانداق بولغان بولسا، ئۇنىڭغا ئىنكار قىلغان ئادەم تەلەپ قىلىدۇ، بۇتۇلەتنى مۇددەئىي ئىددىئا قىلغان ئادەم تەھەددىي قىلغان بولىدۇ، تەھەددىي قىلىدۇ ۋە نېمىگە دېسە، ئۇنىڭغا ئىنكار قىلغان ئادەمدىن شۇنىڭغا تەھەددىي قىلىدۇ. مەن مانا دېسەم، سەن ئۇنىمىدىڭ. ۋە تەلەپ، ۋە ئۇنىڭدىنچۇ، وطلب منه أن يباريه. ۋە ئۇنىڭدىنچۇ، ئۇنىڭ ھېلىقى مۇبارا قىلىپ بېقىشنى تەلەپ قىلدى ئۇنداقتا. مۇددەئىل بۇتۇلە تەھەددىي قىلدى. كىمگە؟ ئىنكار قىلغان ئادەمگە تەھەددىي قىلىدۇ. سەن، مەن مۇشۇنداق بىر سپورتچى، چېنىققان ئادەم، سەن ئۇنىمىدىڭ. قېنى، نوچى بولساڭ چىقىپ باققىن، ئانداق بولغان بولسا، دەپ بۇنىڭغا تەھەددىي قىلىدۇ. ۋە ئۇنىڭدىن ئۇنىڭ بىر مەيدان ئوتتۇرىغا چىقىپ بېقىشنى تەلەپ قىلىدۇ. طلب منه أن يباريه. بىر مەيدان مۇسابىقە چىقىپ چۈشۈپ بېقىشنى بىر تەلەپ قىلىدۇ. ياكى أو أن يأتي بمن يباريه. ياكى ئۆزى چىقالمىسا، ئۆزى بىلەن تەڭداش، يەنە باشقا بىر ئادەم بولامدۇ، ئۆزىدىنمۇ نوچىراق بىر ئادەمنىڭ ئۆزىنى ئۇنى ئوتتۇرىغا چىقارغان بولىدۇ. ئەي مۇددەئىل بۇتۇلاغا نېمە قىلىش ئۈچۈن، تىغمۇ تىغ تاقابىل تۇرۇش ئۈچۈن. بۇ ئىنكار قىلغۇچى ئۆزىنىڭكى بۇ نېمىسى بىلەن، ھېرىسمەنلىكىنىڭ نەقەدەر قاتتىق ئىكەنلىكى بىلەن، بۇ مۇددەئىينىڭكى داۋاسىنى باتىل قىلىشقا، بۇ دەسلەپتە مەن پەلۋان دەپ، ئاشۇ پەلۋانلىق داۋاسىنى پاچاقلاپ تاشلاشقا ئۇ ناھايىتى بارلىق كۈچ بىلەنچۇ، ناھايىتى ھېرىس بۇ. شۇ ۋە شۇنداق تۇرۇقلۇق ئۇنىڭدا ھېچقانداق بىر كېسەللىك، بىر ئالامەت بولمىسا بولىدۇ. قايسىدا؟ مەسىلەن، ھەر ئىككىلىسىدە. خۇسۇسەن، ئۇ ھېلىقى كېيىنكى، نېمىدە، ئۇنى ئىنكار قىلغان شەخسنىڭ ئۆزىدە، كېيىنكى پەلىۋاندا ھېچقانداق كېسەل بولمىسا بولىدۇ. ۋە ئۇنىچۇ، ئۇنىڭ مەيدانغا چىقىشىدىن ھېچقانداق بىر توسۇپ قالغان ئۆزرى بولمىسا بولىدۇ. ئۇ بەدەن قۇرۇلۇشى ساق-ساغلامكەن، كېسەل ئەمەسكەن، ئاغرىق ئەمەسكەن، ۋالا بىرەر بىر ئەزايى ئۇ بۇ ئەمەسكەن، ساغلام ھالەتتە چىققۇدەك ماغدۇر باركەن. نېمىگە؟ دەسلەپتىكى ئاشۇ پالۋانلىقنى دەۋا قىلغان كىشىنىڭ روپىرو تىغمۇتىغىدا. ئۇنى دېمەك، ئۇنىڭكى، ئۇنىچۇ مۇبارەتتىن، ئۇنىڭ بىر مۇسابىقە قىلىشتىن توسۇپ قالغان ئۆزرى بولمىسا بولىدۇ. ۋە ئۇنىچۇ، ۋەئەنىل ئىتيانى بىمەن يۇبارى. ۋە ئۇنىڭغىچۇ ھەم ئۆزى چىقالماي قېلىپ قالسا ياكى ئۆزى ئاشۇنىڭغا تاقابىل تۇرالىغۇدەك، ئاشۇنىڭغا بىر مەيدان مۇسابىقە چۈشكۈدەك كىشىنىڭ ئۆزىنى ئېلىپ كېلىشتىن ھەم نېمە بولمىسا بولىدۇ؟ بىر ئۆزرى مانى بولمىسا بولىدۇ. ئېلىپ كەلسە كېلەلەيدىغان، سەن باتۇرلۇقنى، پالۋانلىقنى دەۋا قىلىۋاتسا، نوچى بولساڭ، پالانى مانداق پالۋان ئادەم، ئاشۇنىڭ بىلەن بىر چۈشۈپ باقە دېسە، ئادەم دەل شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ، چۈشۈش كېرەك بولغان چاغدا دەرھال ئۇنى ئېلىپ كېلىش ئۈچۈن بىر توسالغۇ بولمىسا بولىدۇ دەيدۇ. ئەمما كېلەلمەيدىغان بىر ئادەمنىڭ ئۆزىنى، كېلەلمەيدىغان بىر پالۋاننىڭ ئۆزىنى، پالان پالۋان، سەن بىلەن ئەگەر، ۋاقتى يېتىپ قالسا، سەن بىلەن چۈشەلەي دېسە بولمايدۇ. ئاشۇنى كەلسە، ئېلىپ كەلمەكچى بولغان بولسا، كېلەلىگۈدەك ئەھۋال ئاستىدا مانا ئوخشاش ئارىدا ئۇنىڭ كېلىشى ئۈچۈن بىر مانى پۇتلىكاشاڭ بولمىسا بولىدۇ. ئۇنىڭكى لەم يەتەقەددەم لىمۇباراتىھى، ئۇنىڭچۇ بىر مەيدان مۇسابىقە چۈشۈش ئۈچۈن، نېمە بولىدىغان؟ ۋەئەنىل ئىتيانى بىمەن يۇبارىھى. ۋە ئۇ كىشىگە، بىر مەيدان تاقابىل تۇرالىغان ئادەمنى ئېلىپ كېلىشتىن. تېخى كەلمىگەنتى ئۇ ئادەم. ئۇ دەسلەپكى پالۋانلىق داۋاسىنى قىلغان، ئۇنىڭ مۇسابىقە قىلىش ئۈچۈن ھېلىقى تېخى كەلمىگەنتى ئۇ ئادەم. كەلمىگەن ئادەمنىڭ ئۆزىنى ئېلىپ كېلىشتىن بىر توسانچى بولمىسا بولىدۇ. ۋەلەم يەئتى بىمەن يۇبارى. ۋە ئۇنىڭغىچۇ بىر مەيدان تىغمۇ تىغ بىر ئېلىشىش، بىر گىرەلىشىش، ئاشۇنىڭ بىلەن بىر مۇسابىقە چۈشۈشتىن تېخى كەلمىگەن ئادەمنىڭ ئۆزىنى ئېلىپ كېلىشتىن ھېچقانداق بىر، ئۇنى بىر ئۆزرى مانى بولمىسا بولىدۇ دەيدۇ. شۇنداق ھالەتنىڭ ئۆزىدە، فَإِنَّ هَذَا اعتراف مِنْهُ بِالْعَجْزِ وَتَسْلِيمٌ بِالدَّعْوَى. چوقۇم بۇنىڭ ئۆزى، مايداق ساق-ساغلامكەن، ئومۇمىي جەھەتتە، ئۇنىڭدىن كېيىن چۈشەنمەپتۇ. بولمىسا پۈتۈن بەدەن قۇرۇلۇشى ساقكەن، مەسىلەن، بۇ باركەن نەق مەيداندا، ئەمما ئۇنىڭغىچۇ بىر مەيدان چۈشەنمەپتۇ. ئاشۇنىڭ ئۆزى بولدى، مەن ساڭا قول قويدۇم دېگەن بولسا، بۇ ئېتىراپ قىلغانلىقتۇر. ئۇ نېمىدىنچۇ ئۆزىنىڭ ئاجىز ئىكەنلىكىنى ئېتىراپ قىلغانلىق ۋە بۇنىڭ داۋاسىنىڭ ھەق، توغرا ئىكەنلىكىگە تەسلىم بولغانلىق دەيدۇ. والقرآن الكريم توافر فيه التحدي به ووجد المقتضي لمن تحدوا به أن يعارضوه وانتفى المانع لهم، ومع هذا لم يعارضوه ولم يأتوا بمثله. قۇرئانى كەرىم، ئۇ قۇرئانى كەرىم نېمە بولدى؟ كامىل بولدى. قۇرئانى كەرىمنىڭ ئۆزلەرچە تەھەددى. قانداق بىر نوچى بولسا بۇلاغا، پۇساھا، ئۇدەبا، شۇئارا، شۇ ۋاقىتتىكى ئەرەبلەرنىڭكى ناھايىتى سۆزمەن. ئەرەبلەر مۇشۇنداق سۈكۈت قىلغان يەردە، بۇلارنىڭ تىلى ئېتىلگەن گاس گاچا بولغان يەردە، باشقا ئەجەملەر بۇ قۇرئانى كەرىم ھەققىدە سۆزنى چايناش پەقەتلا يوقتۇق. بۇلار ئەلبەتتە سۈكۈت مەيدانىنى قولغا ئالىدۇ. شۇنچىلا ئۆز تىلىنىڭكى ماھىرلىرى، تىلنى شۇنداق بۇ ئۆزىنىڭ تىلىنىچۇ، قىلنى قىل يارىدىغان مۇشۇنداق پۇساھا بالا بۇلارغىلا سۈكۈت مەيدانىنى قولغا ئېلىپ، ئاجىز كەلگەن يەردە باشقا ئەرەبتىن غەيرى بولغان ئەجەملەر مىن بابى ئەۋلا، بۇلار سۈكۈت قىلىدۇ، يېڭىلىدۇ، تەسلىم بولىدۇ. قۇرئانى كەرىم كامىل، قۇرئانى كەرىمدەچۇ، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزى بىلەن بىر تەھەددىي تاۋاپۇر، مۇكەممەل بولدى. بۇ تەقەززاغا ئوخشام تېپىلدى. ئۇنىڭغىچۇ، لمن تحدوه، ئۇ قۇرئانى كەرىمگىچۇ مۇنداق خىرىس قىلغانلار ئۈچۈن، ئۇنىڭغا تەھەددىي قىلغانلار ئۈچۈن ھەم تەقەززا قىلغۇچ ھەم بولدى. ھە، ئۇنىڭغا قۇرئانى كەرىمگىچۇ، مەسىلەن، تاقابىل تۇرۇشقا. بۇلار ئۈچۈن بىر مانى ھەم يوق. چىقىش چىقالايدۇ، ئۆزىنىڭ تىلى ئەنە. ئۆزى ئۈچۈن ھېچقانداق بىرەر ھەرپ ئەمەس. بىرەر كەلىمە ئەمەس، بىر ھەرپمۇ ناتونۇش ئەمەس. ئاي، ئۆزى سۆزلەۋاتقان گەپنىڭ، سۆزنىڭ ئۆزىدىن، شۇ كەلىمە، شۇ ھەرپنىڭ ئۆزىدىن تۈزۈلگەن قۇرئانى كەرىم بولمىسا. ئۇلار ئۈچۈن ھېچقانداق بىر مانى، بىر پۇتلىكاشچاڭ توسانچ يوق. ئاشۇنىڭ ئۆزى بىلەن سۆزلىيەلەيدۇ بولمىسا. ئاشۇنىڭ، يەنى مەسىلەن، قۇرئانى كەرىم ئاشۇنىڭ ئۆزىنىڭ تىلى. وانتفى المانع لهم. ئۇلار ئۈچۈن ھېچقانداق مانى يوق. مۇنازىرە مەيدانىغا بۇنى چۈشەلەيدۇ، لېكىن چۈشەنمىدى. چۈشەنمىگەنلىكنىڭ ئۆزى، ومع هذا لم يعارض. مۇشۇنداق تۇرغان تۇرۇقلۇق، مۇشۇنداق مانىمۇ يوق، بۇنىڭغا مۇقتەزىمۇ بار، بۇنى تاقابىل تۇرۇش ئۈچۈنچۇ بىر تەقەززا قىلغۇچ بار، مۇشۇ بولسا بىر يانپاش قالسا بولاتتى. بىر يەڭسەك بولاتتى. بۇ مۇددەئىل نۇبۇۋۋە ياكى بۇ مۇددەئى، بۇ نېمىنىچۇ، دەۋا قىلغۇچىنى دەيدىغاندەك، بۇ مۇقتەزى ھەم بار. لېكىن شۇنداق تۇرغان تۇرۇق ئۇلار ئۈچۈن قۇرئان كەرىم تاقابىل تۇرالمىدى. ومع هذا لم يعارضوه ولم يأتوا بمثله. قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى ھەم كەلتۈرەلمىدى. ئوخشىشى ئەمەس. ئوخشىشىنىڭ ئوخشىشىنى كەلتۈرەلمىدى. ۋالا 10 ئايەت، ۋالا بىر ئايەتنىڭ ئۆزىنىمۇ كەلتۈرەلمىدى. بۇنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە مۇشۇنداق تەھەددىچۇ كامىل بولغان بىر كىتاب دەيدۇ. تەھەددىنىڭ ئۆزى مۇشۇ دەيدۇ، مۇنداق قىلىدۇ. ئەمما تەھەددى قانداق دېگەندە، فإن الرسول صلى الله عليه وسلم قال للناس إني رسول الله وبرهاني على إني رسول الله هذا القرآن الذي أتلوه عليكم لأنه أوحي إلي به من عند الله. فلما أنكروا عليه دعواه قال لهم إن كنتم في ريب من أنه من عند الله وتبادر إلى عقولكم أنه من صنع البشر فأتوا بمثله أو بعشر سور مثله أو بسورة من مثله. وتحداهم وطلب منهم هذه المعارضة بلهجات واخزة وألفاظ قارعة وعبارات تهكمية تستفز العزيمة، تستفز العزيمة، تستفز العزيمة وتدعو إلى المباراة، وأقسم أنهم لا يأتون بمثله ولن يفعلوا ولن يستجيبوا ولن يأتوا بمثله. أما التحدي، بۇ تەھەددى لۇغەت مەنىسىدە دەپ ئۆتتۇق. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلار ئۈچۈن نېمە دېدى؟ نېمە دېدى؟ چوقۇم مەن ئاللاھنىڭ پەيغەمبىرى دېدى. مېنىڭ ھۆججىتىم، مېنىڭ ئاللاھنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە بولغان مېنىڭ ھۆججىتىم مۇشۇ قۇرئانى كەرىم شۇ. كى مەن سىلىگە ئۇنى ئوقۇپ بەرمەكچى بولغان مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزى شۇ. چۈنكى بۇ قۇرئانى كەرىم ماڭا ئاللاھ تائالا تەرىپىدىن ۋەھىي قىلىندى، دېدى. مانا بۇ ئەرەبلەرنىڭكى بۇ شۇ ۋاقىتتىكى بۇلاغا، پۇساھالار ئۇ رەسۇلۇللاھقا قارىتا رەسۇلۇللانىڭ بۇ دەۋىتىنى ئىنكار قىلدى، بۇ داۋاسىنى. ئاندىن رەسۇلۇللا ئەلەيھىسسالام بۇلار ئۈچۈن دېدىكى، ئەگەر بۇنىڭغا سىلەر تەسلىم بولمىساڭلار، ئەگەر بۇ قۇرئانى كەرىمنىڭ ئاللاھنىڭ ھۇزۇرىدىن كەلگەنلىكىگە شەك شۈبھىدە بولۇپ قالساڭلار، ۋە سىلەرنىڭ ئەقلىڭلارغا، سىلەرنىڭ كاللاڭلارغا چوقۇم بۇ ئىنساننىڭ قىلمىشلىرىدىن، ئىنساننىڭكى قولىدىن كەلگەن ئىش دېگەن ئىش، ۋە تەبادەرە، دەرھال سىلەرنىڭ زېھنىڭلارغا مۇشۇ گەپ يۈگۈرۈپ كەلسە، بۇ ئادەمنىڭ قارىشى، بۇ ئىلاھ بۇنىڭغا چۈشۈرگەن يوق دەپ قېلىپ قالساڭلار، ئۇ قۇرئاننىڭ ئوخشىشىنى كەلتۈرۈپ بېقىڭلار. ياكى قۇرئاننىڭ ئوخشىشىنىڭ سۈرىلىرىدىن بولغان بىر 10 سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار. ياكى قۇرئاننىڭ ئوخشىشىدىن بولغان بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار، دېدى. دېمەك، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ ئۇلارغا تەھەددى قىلدى ۋە ئۇلاردىنچۇ مۇشۇ قارشى تۇرۇپ بېقىشقا، مۇشۇ بىر ئوتتۇرىغا چىقىپ بېقىشنى، مۇشۇنىڭ ئۆزىنى كەلتۈرۈپ بېقىشنىڭ ئۆزىنى تەلەپ قىلدى. بلهجات واخرة. ناھايىتى مۇنداق ھېلىقى ۋاخىرە دېگەنچۇ، ۋەخەرە دەپ، بلهجات واخىزە، عذرا، بلهجات واخىزە. ۋەخەزە دېگەن ئەسلى مۇنداق ھېلىقى ژىڭ بىلەن، مۇنداق ھېلىقى ياكى مىخ بىلەن، ياكى نەيزە بىر نەرسە بىلەن، مۇنداق تېرىگە ئاياماي تىقىپ، مۇنداق ھېلىقى بەك ئۆتكۈزۈپ قويۇۋاتماي، مۇنداق سانچى دەپ قويامدۇق بىزدە. سانچى بىلەن ناھايىتى ئادەمنى مىخ ياكى ژىڭلىدە سانچىغانغا ئوخشاش، مۇنداق ئادەمنى مۇنداق سانچىيدىغان لەۋزلەر بىلەن مۇنداق تەلەپ قىلدى. تەلەپ قىلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئۇلاردىن مۇشۇ قارشى تۇرۇشقا تەلەپ قىلدى. ناھايىتى زىخ سانچىپ تۇرغان مۇنداق لەھجىلەر بىلەن. وألفاظ قارعة. ۋە لەۋزلەرنىڭكى قارعە، قارعە، ئەسلى تاراقا مەندە، ناھايىتى قۇلاقنى قېقىپ تۇرىدىغان لەۋزلەر بىلەن. مەسىلەن، قرع الباب دەيدۇ. قرع الباب نحو ئەي طرق دېگەن مەنىدە كېلىدىكەن. قرع، طرق ۋە دق دېگەن مەنىدە. ناھايىتى قۇلاقنى قېقىپ تۇرغان لەۋزلەر بىلەن. ئەگەر قولۇڭدىن كەلسە قىلىپ باقمامدۇ خوجام؟ قېنى مۇشۇنىڭ بىر ھۆددىسىنى چىقارالىمۇ دېگەندەك مۇنداق ھېلىقى بىر نېمە گەپلەر بىلەن ۋە عبارات تهكمية، مۇنداق ھېلىقى مەسخىرە، باشقىلارنىڭ كۈلكىسىنى قوزغايدىغان مۇنداق ئىبارىلەر بىلەن. مەسىلەن. كى تستنفذ العزيمة. تستفز، ھە؟ تستفز العزيمة. بۇ بىر خىل ئىرادە ۋە باشقىلارنىڭچۇ ئىرادىسىنىچۇ تەسىرلەندۈرىدىغان مۇشۇنداق ئەلپازلار بىلەن، مۇشۇنداق لەپزلەر بىلەن تەلەپ قىلدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ۋە چاقىرىدۇ بۇ نېمىلەر، بۇ ألفاظ قارعة وعبارات تهكمية ولهجات واخزة. بۇلار مۇبارەككە چاقىرىدۇ زادى، ئاشۇ مەيدانغا بىر چىقمىسا بولمايدىغان ئاشۇنداق بىر گەپلەر بىلەن، مۇشۇنداق بىر ئىبارىلەر بىلەن ئۇلارغا چاقىرىدۇ. ۋە قەسەم قىلدى، وأقسم أنهم لا يأتون بمثله ولن يفعلوا ولن يستجيبوا ولن يأتوا بمثله. ۋە ئۇ قۇرئانى كەرىم قەسەم قىلدى، نېمە دەپ؟ ياكى رەسۇلۇللا ئەلەيھىسسالام قەسەم قىلدىم دەپ، چوقۇم ئۇلار ئۇ قۇرئاننىڭ ئوخشىشىنى كەلتۈرەلمەيدۇ. ولن يفعلوا. لن، مەسىلەن، پېئىل مۇزارىغا كىرىپ قېلىپ قالسىچۇ، بۇ مۇستەقبەلدە ئەبەدىي قىلالمايدۇ. ھازىر قىلالمىدى، مۇنىڭدىن كېيىنمۇ تا ئىلە يەۋمىل قىيامە قىلالمايدۇ دېگەن مۇستەقبەلنىڭ نەپىسى ئۈچۈن كېلىدۇ. ۋە ئەبەدىن ئەبەد، ئەبەدىي قىلالمايدۇ ئۇلار. ئەبەدىي بۇنىڭكى قۇرئاننىڭ ئوخشىشىنى كەلتۈرەلمەيدۇ. قەسەم قىلدى. ولن يستجيبوا، ۋە بۇنى مۇندىن كېيىن ئاۋازمۇ قوشالمايدۇ. ۋاي، بىز زادى، قېنى مەيدانىڭنى رۇسلا. نوچى بولساڭ قېنى بىر پۈتۈن خەلق خالايىقنى شۇ يەرگە توپلا. ئاشۇ يەردە رەسمىي بىر ئەركىن مۇنازىرە مەيدانىنى رۇسلا. ئاشۇ يەردە بىز بىر، سەن بىلەن بىر بەيگە قۇرۇپ، ئاشۇ يەردە بىر مەيدان تۇتۇشۇپ باقايلى. ئاشۇ يەردە بىر نەرسە دېيىشىپ باقايلى دەيدىغانغا ئوخشاش. ۋە ئۇلارچۇ ھەرگىز نېمە قىلالمايدۇ. بۇ رەسۇلۇللانىڭ دەۋىتىگە، چاقىرىقىغا ۋالا ئىجابەتمۇ قىلالمايدۇ. ولن يأتوا بمثله، قۇرئانى كەرىمنىڭ ئوخشىشىنى ئەبەدىي كەلتۈرەلمەيدۇ دەيدۇ. خوش. قال تعالى في سورة القصص: قل فأتوا بكتاب من عند الله هو أهدى منهما أتبعه إن كنتم صادقين. فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاساس سۈرىدە شۇنداق دېدى دەيدۇ. دېسىلە ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. نېمە دەپ؟ فأتوا بكتاب من عند الله. ئاللاھنىڭ ھۇزۇرىدىن، ئاللاھنىڭ قېشىدىن بىر كىتاب كەلتۈرۈپ بېقىڭلار. هو أهدى منهما. ئۇ كىتاب ئۇ ئىككىسىدىنمۇ ئەڭ بەك ھىدايەتكارراقتۇر. بەك ھېلىقى ئىنسانلارنى ئەڭ توغرا ھەق يېتەكلەيدىغان. منهما، نېمىدىن؟ قۇرئاندىن ۋە تەۋراتتىنمۇ، مۇشۇ ئىككىسىدىنمۇ ئەڭ ھىدايەتلىكراق بىر كىتابنىڭ ئۆزىنى كەلتۈرۈپ بېقىڭلار دېگىن دەيدۇ. بولدى، ئەگەر سىلەر شۇنداق قىلالىساڭلار، سىلەر دېگىنىڭلاردا راستچىل بولساڭلار، مەن ئۇنىڭغا ئەگىشەي شۇ سىلەر كەلتۈرگەن كىتابقا. مەن ئەگىشەي. دەپ مېنىڭ دېگەن دەيدۇ. فإن لم يستجيبوا لك فاعلم أنما يتبعون أهواءهم. ئەگەر ئۇلار ئۇنىڭغا ئىجابەت قىلالمىسا، خوپ، بولىدۇ، كەلتۈرەيلى دەپ، بۇنىڭغا ئىجابەت قىلىپ، ئىجابەت قىلالمىسا، بىلىپ قويغىنكى، چوقۇم ئۇلار قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ ھاۋايى-ھەۋەس، قۇرۇق ئارزۇسىغا ئەگەشكەن بولىدۇ بۇلار. بۇنى پەقەت لېكىنلا ئېغىزدا دەپ قويغان مۇجەررەدە ئىددىئا بۇ. ئۇلارنىڭ ئۆزلىرىنىڭ بۇلار ھاۋايى-ھەۋەسكە ئەگەشكەنلىك بۇ دەيدۇ. وقال تعالى في سورة الإسراء: قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا. ئىسرا سۈرىسىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دېدىكى، دېگەن ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەگەر بار ئىنسانلار ۋە جىنلار مۇشۇ قۇرئانى كەرىمنىڭ ئوقۇشىنى كەلتۈرۈشكە پۈتۈن ھەممىسى بىر يەرگە توپلانسىمۇ، ئۇ قۇرئانى كەرىمنىڭ ئوقۇشىنى ھەرگىز كەلتۈرەلمەيدۇ ئۇلار دەپ. ئەگەر ئۇلارنىڭ بەزىسى بەزىسى ئۈچۈن ظهيرا، ظهيرا دېگەن نصيرا، ياردەمچى بولسىمۇ، بۇلار مۇمكىن ئەمەس، كەلتۈرەلمەيدۇ دەپ. وقال سبحانه في سورة هود: أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھۇد سۈرىسىدىكى، ياكى ئۇلار، أم يقولون افتراه. دەيدۇ ئۇلار، افتراه. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاغا بىر بۆھتاننى توقۇۋاتامدۇ يا؟ دەپ مانا دەۋاتىدۇ دەيدۇ. ئاللاغا بۆھتان توقۇۋاتامدۇ يا؟ دەپ مانا دەمدۇ يا ئۇلار؟ يا دەمدۇ ئۇلار ئىپتىرا قىلدى. بۆھتان توقۇدى مۇھەممەد ئاللاغا دەپ مانا دەمدۇ يا؟ دېگەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 10 سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭ، قۇرئانى كەرىم ئوخشاش. مفتريات. ئۆزۈڭنى توقۇپ، تامام، ئىچى بوش بولسۇن، بولسۇن. ئالاھىدە بىر قۇرئانى كەرىمنىڭدەك ئالاھىدە ھەممىنى تەشرىھ، پاساھەت، بالاغەت، ھەممە ئىئجازى، ھەممە لەپزىي، مەنىۋى پۈتۈن مۇكەممەللەشكەن. مۇنداق بولمىسىمۇ، مفتريات، ئىچى بوشكەن ئۇ كەلتۈرگەن لەپزلىرىنىڭ، ئۇ كەلتۈرگەن نەرسىنىڭ. يالغاندىن بولسىمۇ، بىر 10 بىر سۈرە كەلتۈرۈپ بېقىڭلار، دېگەن. وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين. ئاللاھتىن باشقا سىلەرنىڭكى ياردەمچىلىرىڭلارنى، سىلەرگە كۈچ يېتىدىغان ئادەملەرنى چاقىرىڭلار. ئەگەر چاقىرىشقا كۈچۈڭلار يەتسە، ئاللاھتىن باشقىنى ھەممىنى چاقىرىڭلار، ئەگەر سىلەر راستچىل بولساڭلار، دەپ. بۇ ھەم مۇمكىن ئەمەس. وقال في سورة البقرة، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەقەرە سۈرىسى شۇنداق دېدىكى، وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. ئەگەر بىزنىڭ بەندىمىز، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام دېمەكچى، ئەبدى دېيىش. بىزنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بەندىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىز چۈشۈرگەن مۇشۇ قۇرئانى كەرىم ھەققىدە شەك شۈبھە بولۇپ قالساڭلار، ئۇ قۇرئاننىڭ ئوقۇشتىن بولغان بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار. بىر سۈرە، بىر سۈرىنى كەلتۈرۈپ بېقىڭلار. سىلەرنىڭ بارلىق گۇۋاچىلىرىڭنىڭ ھەممىنى، ئاللاھتىن باشقا، لات، مانات، ئۇززا، ئۇ، بۇ، سىلەرنىڭ شۇھادالىرىڭنىڭ ھەممىنى چاقىرىڭلار، ئەگەر سىلەر راستچىل بولۇپ، بۇ ئەگەر داۋاسىدا راست بولماي قېلىپ قالسا. ئەمەلىيەت بۇنى ھەم مەڭگۈ قىلالمايدۇ-دە. فإن لم تفعلوا، بۇلار بۇنىڭدىن ئاجىز كەلدى. سۈكۈت مەيدانىنى قولغا ئالدى بۇلار. ھېچقايسى ئېغىز ئاچالمىدى. فإن لم تفعلوا، ئەگەر سىلەر بۇنداق قىلالمىساڭلار، بىر سۈرىنىڭ ئوخشىشىنى كەلتۈرەلمىسەڭلار، ولن تفعلوا، مۇنىڭدىن كېيىن ئەبەدىي كەلتۈرەلمەيسىلەر. ئۇنداق بولغاندىكىن سىلەر ئۇنىڭكى يېقىلغۇسى ئادەم ۋە تاش بولغان ۋە ئۇنى پەقەت كاپىرلار ئۈچۈن تەييار قىلىنغان جەھەننەمنىڭ ئوتىدىن ئۆزۈڭلارنى ساقلاڭلار، ئاللاھتىن قورقۇڭلار دېمەكچى. وقال في سورة الطور: أم يقولون تقوله بل لا يؤمنون فليأتوا بحديث مثله إن كانوا صادقين. ياكى ئۇلار دەمدى يا ئۇلار. تقوله، يەنى ئۇ مۇھەممەد ئويدۇرۇپ چىقتى ئۇ قۇرئانى كەرىمنى دەمدى يا. بەلكىم ئۇلار ئىمان كەلتۈرمەيدىغانلار ئۇلار. ئۇ قۇرئانى كەرىمنىڭكى، مەسىلەن، بالاغەتتە ۋە بالاغەتتىن باشقا نۇزۇملىرىدا بۇ ئوخشىشىچۇ، مىسلى دېگەن، تايىن كەلتۈرگەن ئۇلار بىر ھەدىسنى. ئۇ قۇرئانى كەرىمگە ئوخشايدىغان بىر نېمىنى، بىر كىتابنىڭ ئۆزىنى. مەسىلەن، نۇزۇمدا، بالاغەتتە ۋە بالاغەتنىڭ غەيرىدە ئوخشىدىغان بىر نېمىنى ئۆزىنى كەلتۈرۈپ باقسۇن. ئەگەر ئۇلار راستچىل بولغان بولسا، دەيدۇ. خوش، بۇلارنىڭ ھەممىسى بۇنىڭدىن ھېچقايسى كەلتۈرەلمىدى. كەلتۈرەلمىگەنلىكىنىڭ ئۆزى، بولمىسا مانى يوق، ھېچقانداق نېمە قىلسا ئۆزىنىڭ تىلىدا تەھەددى قىلدى رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا. ھېچقانداق پۇتلۇق ياشاڭ توسانچى يوق، ئەمما كەلتۈرەلمىدى. تەھەددى دېگەن مۇشۇ، ئىئجاز دېگەن مۇشۇ دەيدۇ. ئىئجازنىڭكى ۋۇجۇد چىقىش ئۈچۈن مۇنداق ئۈچ شەرت بولۇشى كېرەك. بىرى تەھەددى، ئىككىنچى بىر مۇقتەدىنىڭ بولۇشى، مۇتەھەددىنى مۇباراتقا ئىتىپ ئاپىرىدىغان مۇقتەدى بولۇشى. ئۈچىنچىسى، بۇ مۇباراتقا ئەپ كېلىدىغان بىر مانىنىڭ بولماسلىقى. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.